او کيد! ماڻهوء جا ته ڦر ئي ناهيو. گهر جا سڄا ڪم ڪار رهيا پيا آهن، هن کي ٽنگ ٽپي جي لڳي آ. ڏاڏي اڃا ڪهڙو ڪم ڪيان؟ ٻهاري ڏنم، لٽا ڌوتم، رليون ڌوئي سڪاڻي رکيون تم. پڻهين پلي آندي آ ٻني تون. تون ۽ موران ٻه ڄڻيون ٿي سوئي وٺو. پوء ڀاڄي کي ليٽ ٿي ٿي وڃي، پوء اهو ڪاوڙي ٿو. مهل سان چاڙهي جند ڇڏايو. او ڏاڏي، تون عادت کان مجبور آن. ڀلا تون نه چوندين ته اسان نه ڪنداسين. ڪهڙي ڏينهن توهان بک تي ستا هو؟ مان به اوهان ڪو ڪسو ڪم ته ڪونه ٿي چوانو. مان به چوانو ٿي ٽيم سان پلي سوئي وٺو، پوء اهو قربان اچي ٿو ته توهان جي گهوٽ گهوٽ آهي، پوء بک تي ويٺو آهي ته پوء بڀڪيون ٿو ڏي. مردن کي منهن ڏئي وينداسين، تون ڇڙي ٿڌي ٿي. چپ ته اٿي ئي نه. واندو ڏسين ٿي ته پوء توکي هر ڪم ياد ٿو پوي. هي ته ڏس گهڻا ٿي. وڏو ڪم چيو اٿم معتبر کي جيڪو ڏکيو ٿو لڳي. مان کي ته انصاف ٿو وٺي توهان مڙسن جي گهر ڪيئن ڪندؤ. سسريون جيرا بڪيون ڪڍندؤ، جيء ڪري ڪونه کارائيندؤ. کل کل شادي جو ٻڌي ٺري ٿي معتبر. مان ته چيو قربان کي شادي ڪرائينس. هو اڃا ننڍڙو آ اسان کان. ان کي زماني جون ڳالهيون سمجهه ۾ نٿيون اچن. کلان ٿي ته اوڳر ڪيئن ٿي ڪڍين. ايڏو زهر اچي ڪاڏو ٿو تو وٽ. ٽري ٿو ته ڪيائين نه خوار خراب، نه وڏ نه ننڍائي. جيڪا شيء چئو ته جباب تيار پيو آهي هن وٽ. پڇڙي. مانجو ڳالهه ڪن کولي ٻڌ. مان مس مس ادو قربان وارن کي راضي ڪيو آ. جي هن دفعي تون ٿورو گهڻو ٽڻ مڻ ڪيو ته نور جو قسم چڪ پائي پائي زخمي ڪنديسانء. جيئن وڻيو تيئن ڪيو. چوندا ناهن، جن کان موياسين اهي ڪلهي ڪانڌي به نه ٿيا. جنهن جي کان سڄي دنيا سان وڙهان پئي، اها انهي ۾ راضي آ ته پوء بس. اهو عقل توکي پهريون ڇو نه آئي؟ مان ته چوان پئي زندگاني نه وڃيس نه، هو جي انهي ۾ راضي آ ته پوء بس. هنمهل تون چئين ٿو، پوء شادي ۾ گوڙ ڪئي نه پادر ٽوڪينديمانء. هاڻي مان ڇڏي ڏنو آ. تون ڄاڻ تنهنجي پوپري ڄاڻي. سڀاڻي بس مان کي اهو نه چئجانء ته اهو سڱ مان ڪرايو آ. تون ڇٽل آن، ڏکيو ڪونه ٿيندو. دبئي وڃي ويهي رهندين توکي ڇا آهي؟ منهن ته پوئتي مان کي ڏيڻو آ نه. ننڍي نيٽري مائي پرڻيو آ. توکي ڇا ٿيندو؟ توکي ڪهڙو هيانء ۾ سور پوندو. پوپري بچي جا مري. ها تون هڪڙو سڄڻ آهيس. گهر ۾ سڳو سوٽ تس، چاچو تس، ڏاڏي تس، اڃا ڇا هجيس؟ ٻارئون فيس نٿا کڻي اچو مان نائيٽ ڪريم وٺڻ کان آزر ٿي آهيان ٻوٿ ڏسو ٿا. مس صبا ٿو چئي ته پگهار ملي ته پوء ڏيون ٿا. پڻهين کي چئو ڏيڍ سئو آ ابا ڪهڙا لک آهن جو پگهار جو انتظار ٿو ڪرين. سڀاڻي کڻي اينداسين. اها سڀاڻي الله واڻي اها الائي ڪڏهن ايندي سڀاڻي. مس سڀاڻي پڪ سان کڻي اينداسين. ڇا ٿو چوي ادو ڪوئل. ڇا وري ڇا چوندو. پنهنجن تعويذ هڻي منڊري ڇڏيو اٿس. ڇوڪر ڏيان ته روشو کي ڏيان، نه ته سڄي عمر ڪان ويٺي هجي. پوء تون ڇا چيس؟ مان ته گهڻو ئي سمجهايومانس. مان کي ٿو چئي تون مهل سان سيدي مسياڻي هل. هاڻي اهڙن کي ڪير سمجهائي. دل ۾ نه ڪجانء، پر توکي دلو وجهڻو ئي نه هو. او سنڌ بلوچستان تائين اها ڳالهه وئي آ. ممبئي، مهاراشٽرا، احمد آباد، الهاس نگر تائين ڳالهه کلي آئي آ. ادي هجين ڄائين واري ته توکي ڳالهه به سمجهه ۾ اچي. تون ڄڻيا نر، توکي ڪاڏو هيانء ۾ هٿ پوندو. اندر پيو سڙي مانجو اندر. سڄا روشو جا پرڪار مانجي سامهون هن. ڪهڙيون مانکي امان ڏهه ڌيئن آهن جو هڪڙي ڏئي سهايان. ها؟ نه نه ڊوهي ٿي الله جي. ادي نصيب جي ڳالهه به هوندي آ ڀيڻ. ادي صابلو دهل دمامن سان ڌيء پرڻائي. او راز خوشي سان ڏسي وائسي ڌيء کي مڙس ڏنئي. ڇا ٿيو؟ ڇهه مهينا به ڇوڪري جي شادي نه هلي. ڇهن مهينن ۾ طلاق به مليس. انهي کان پوء اهو الله توکي نيڪي ڏي ته ڇوڪر پيٽ ڀري سان اچي گهر ويٺي آ. ڇوڪر پيٽ سان ئي؟ پنجون مهينو ڀيڻ. الله! باقي نه ته سهڻي سيبتي، نه چئو ته اڌيڪڙي هوندي آ ڏنگي، نه نه، صفا ملوڪڙي، هر هنر ڄاڻي. بس ادي رب پنهنجي ٻاجهه ڪري. ادي نوران ظاهر ناهي، ڪاٿي آ اڄڪلهه، ڪاٿي ٿي وسي؟ ادي نوران ملي ڪلهه ماکي اسپتال ۾، سڪي پاٺو ٿي وئي آ. او سڃاڻي نه سگهندي هيس. مان هيڏو داغدر واري سيٽ ڏو بينچ تي ويٺي هجان، هي سامهون ٻي بينچ تي ويٺي هئي. مان ڪونه سڃاتي. پاڻ اچي جڏهن ماکي هٿ ڏنو اٿئين پوء مان سڃاتي آ. ننڍڙو پٽ نه اٿس جيڪو اهو اهو معذور اٿس نه. اهي سينٽرن جا چڪر ڪاٽي ڪاٽي ويچاري جي بيک نڪري وئي آ. پئسا ٿا وٺن ڀلا؟ اهي ٿراپين جا پئسا ڀري ڀري ويچاري ته قرآن سو غريب ٿي وئي آ. اهي ڦاٽل جوڙو پاتل هجيس، ميرڙي جتي ڳريل هيس، جتي جو ترو به ڳريل هيس. اها ڪيئن نه فيشن ڪري ايندي هئي هتي. چوٽو هوندو هوس، ناسي سرخڙي هڻي ايندي هئي. تون سڃاڻيندينس ئي نه. ٻوٿ ڪاراٽجي دونهون ٿي ويو اٿس. جائي نابود آ ڇا؟ هي اين ڊي ايف جا ادارا کلي ويا آهن نوابشاهه ۾ لاڙڪاڻي ۾. مختي خدا واسطي علاج ٿا ڪن پيا. اهي فزيڪل ٿراپيون، اها اسپيچ ٿراپيون، اها هر ٿراپي اتي ٿئي ٿي نه. اهي سينٽر وري ڪڏهن کليا آهن؟ مان ته اڄ ٿي ٻڌان. شابس آ ادي ادا عابد لاشاري صاحب کي. الله سون اهڙا ادارا قائم ڪري معنيٰ غريبن جا ڪم سولا ڪري ڇڏيا اٿئي. نه ته ڏسين پئي ڪراچي ڀاڙا ڪراوا تيل مهانگا لڳا پيا آهن وري اتي ٿراپين جا خرچ داغدر ڏسين ٿي وڏيون فيسان ٿا وٺن ڪراچي ۾ ته اڃا مهانگا آهن داغدر بس شابس آ ويچاري کي مرد مجاهد آ ڏسين ٿي اهڙا سينٽر قائم ڪري مختي خدا واسطي ماڻهن جا علاج ٿو ڪرائي الله سائين اين ڊي ايف کي وڌائيندو ادي چوان ٿي نوران کي ته لاڙڪاڻي وارو سينٽر ويجهو به اٿي اتي چڪر هڻي آ لاڙڪاڻي جي وڪيل ڪالوني آهي نه اتي آهي اهو حسنين ميڊيڪل سينٽر اتي وڃي ڪنهن کان به پڇندينء نه ته اهو معذورن وارو ادارو ڪاٿي آ توکي ماڻهو پاڻهي ٻڌائيندا صفا لڳي آ اتي. ادي اسان به چئون ٿا ته ڪنهن جو ڀلو ٿي پوي نه. ها ٻڌائجانئس الله ننڍڙي جو واهر اٿس ادي. اڙي ماڙي ڪاٿي آ ڪري. امان وئي آ ماسي ملوڪان وارن جي گهر. اها رول سڌرندي ڪري نه سڌرندي ڪري سرڪاري اوسرن وانگر آفيس ۾ ويهي ئي نٿي ڪري عوام مٿي صحيح ڪرائڻ کان چڪر ڪاٽيندو ڪري. امان سان وڃي منهن ڏي ماسي مان توسان ڪاٿي پڄندم. سڪي بڇڙي جو پٽ آ نه ڪري انهي ٻج ۾ ئي قرب گهٽيا ڪري ٻٻر جي ڪنڊن وانگر چڀڻ کان تيار ڪري. ڇا آهي مائي ڇا کان وتو ٿي مانجي معصوم کي. هي معصوم آ ڪري توکان به ٻه پير اڳتي آ ڪري. تون به گهٽ گهر جي ناهين، مانکي ئي تون رت جا ڍڪ پياريون ويٺي آن ته هن معصومڙي کي ته تون گهمائي لاهيندي هوندينء. هي ٻار آ ڪري، جسم ٻار جو تس ڪري، باقي روح يزيدي تس ڪري. هائو نمرود جي ڀاڄائي، هن جو يزيدي روح آ باقي تون سائين اين جي آ هلائيندي آن. ماڻهو شڪي ٿيندو آ. مائي تو وٽ آ مختي مٿو ڪري، مان وري بزي مائي آ ڪري مان وٽ ٽيم ناهي ڪري. پنهنجي مائٽ کي جهل ڪري، مان کي جاء خالي ڪرائڻ کان چئي ويو آ ڪري، مان جاء خالي نه ڪندم ڪري. شڪر الحمدلله او منهنجا رب تنهنجا لک بار شڪرانا منهنجي پيرن پڄائي هاڻي مهل سان اٿو سمجهه دماغ تو بار لهي. تو تي ڪهڙو بار آ ڪري ڪهڙو مان تنهنجي ٽڪڻي تي ويهي دنگان ٿي ڪري. دنگ وڃي مڙسائين جي ٽڪڻي تي اسان جيء ۾ جايون به ڏيون هنن کي دنگايون به سهي تنهنجو لهڻو رهيل آ ڇا اسان تي. سنگت ۾ ماڻهو ڪس ڪسر کائيندو آ ڪري. سنگت؟ ڇا جي سنگت آ تنهنجي مانجي؟ الله راسي پاڙي ۾ جاء وٺي ڏني مانء ڪرائي تي، تون وري ڀت تي چڙهي ۽ مان کان سامان به وٺندي پئي وڃين ۽ گهٽ وڌ پئي پئي ڳالهائين ڇو؟ مان ته توکي ڀيڻ سمجهي هج ڪندي هيس ڪري. هج ڏس نه معتبر جي، هج ۾ ۽ ڪچيون گاريون ڏيڻ ۾ فرق هوندو آ. ڀت تي چڙهي جو بيهين ٿي ته خبر پوي ته ڇا ٿي هارين ڇا ٿي ڏرين. اتي پوء داڦ داڦائين، داڦ داڦائين، الائي ڪاٿئون ٿي کڻين الائي ڪاٿئون ٿي لهين. ڀلا غلطي ڪوتاهي به انسان کان ٿيندي آ ڪري. تون غلطيون نه غلطان ڪيا آهن غلطان، تمهاري پاپو ڪا پراسچت اب يي جڳهه خالي ڪر ڪي ئي هوگا. سا ڪيئن نهين ڪرو ڪري، مين غريب رن زال هون ڪري، ڇوٽي ڇوٽي بچو ڪو ليڪر ڪهان گهومتي ڦرونگي ڪري، ڪهان خوار هونگي ڪري، ايئن نهين ڪرو، اي مانجا هٿ ڏسائي ٿي ڪري، مان هٿ ٿي ٻڌائي ڪري، ايئن نهين ڪرو ڪري، الله جو واسطو ٿي ڪري.